سڄو ڏينهن گذري ويو، پر ڪٿئون جڳاڙ ڪونه ٿيو. سڄو ڏينهن ڪو جو اڄ ڌوٻي پٽي نه ٿيو آ. ها مولا، يار ڪو شڪار. اچي اچي ٿو. بي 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 زبر. السلام عليڪم. اري ماما ڪيسا هي، طبيعت مبيعت ٺيڪ هي تمهارا؟ وعليڪم السلام. پر آهي ڪير ڀائي؟ پنهنجي لڳي چڀ ڀاڪر، خير ته آهي؟ اري هم بلوچ هي، تمهارا خدمت مزمت ڪري گا. تم ميري ڪو لگتا هي ڪوئي شهداد ڪوٽ ڪوئي قمبر سي تو نهي آيا؟ اڙي توکي ڪيئن خبر پئي ته مان شهداد ڪوٽ جو آهيان؟ نهي هو تمهارا اصل ۾ ڊريسنگ ايسا هي نا، تو هم سمجھ گيا ڪي همارا سنڌي ڀائي آ رها هي، هم ڪو آج موقع ملي گا خدمت مزمت ڪا. اڇا. اڇا بات سنو، تم ني گانا مانا کايا هي؟ گانو ته نه ڳائيندو آهيان. نه ميرا مقصد هي وو ماني ماني کايا هي تم ني؟ يار هاڻي هتي منهنجي بلوچ ڀاء واقفيت ڪونهي، واسطو ڪونهي، ڪير مان هتي ٻاهرين ماڻهو کي ماني کارائيندو آ ڀاء؟ اري اري هم هي نا. اڇا. ها اري تمهارا اتنا خدمت ڪري گا تم حيران هو جائي گا. بس پوء دير نه ڪر يار، پوء اهو وري ڪر ڪو بندوبست. اڇا بات سنو، تمهاري پاس ٿوڙا کلي پئسا مئسا هي؟ الائي يار گهڻو تو ڳنڍيريون وتيون پوء ڏسان آهن ڪجهه هوندا. نه نه هونگي. اڇا بات يي هي نا ڪي همارا پئسا جو هي نا وو گهر ۾ رهي گيا همارا پرس، تو تمهارا خدمت ڪي ليي ٿوڙا گاڙي ۾ پيٽرول ميٽرول ڊالي گا، تمهاري ليي کانا مانا لائي گا اور ڪيا. اڇا معنيٰ اوڌر کپندي. ها اوڌر اوڌر وهي وهي وهي. موٽي اچي واپس ڏيندين ته صحيح نه. ها ڪيون نهي the گا ري، هم بلوچ هي ري. اڇا ويندي وٺ وٺي ايندين پوء پئسا به کڻي ايندين. چمبيلي ڪي بازار ۾ وچي گرا ري، ادھر مچي گرا ري، ادھر وچي گرا ري. ها گهڻا کپني؟ بس وو دو چار هزار اگر هي تمهاري پاس تو. هزار نه هوندي ابا، مون وٽ پاڻ ڪرايو آ، ٽڪيٽ وٺي ويندس، اهي ٻه ٽي سئو هوندا چئين ته ڏيانء هلي. اس ۾ ٿوڙا اور به the دو نا، ڪنجوسي. اري مون وٽ پوئتي پئسا ڪونهن اهو باقي هاڻي سئو آ. اري ڪنجوسي منجوسي مت ڪرو، هم ابي جاتا هي ابي ليڪي آتا هي نا. جلدي اچجانء. صحيح هي، ابي ابي تم ادھر رڪو، هم تمهاري ليي ڪوئي گانا مانا ليڪي آتا هي، ڪوئي سامان وامان ليڪي آتا هي. اسڪوٽر ڪهڙو ٿي اهو جيڪو بيٺو آ سامهون؟ وو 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 نيرو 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 نيرو. وهي وهي جو نهي چلتا هي وهي کڙا هي نا. اڇا اڇا صحيح هي، جلدي ڪر وڃ يار، اسان کي بک به لڳي آ. ابي ڪيا مين بابا جلدي اچجانء، مون وٽ ٻيا پئسا به ڪونه ٿي ڪرائي جا. ٺيڪ آ ٺيڪ آ، مان هتي ئي بيهان. الائي ڪاڏي ويو، وڏو ٽائيم گذري ويو آهي نڀاڳو، ايندو الائي نه ايندو. لڳي ٿو هي نڀاڳو مون کي اڄ ٺڳي ويو. هاڻي پئسا به ويا، کڻي به هي ويو، هاڻي آخر مان وڃان ته ڪاڏي وڃان؟ هاڻي لڳي ٿو مون کي پاڻ کي ڪنهن مسيت جي در تي ويهڻو پوندو، ڪو چندو سندو ڪري گهر وڃان. پر ڀائرو مان توهان کي اها اپيل ٿو ڪيان ته پرائي شهرن ۾ جتي پرديس ۾ توهان اچو، پنهنجي شهر کان نڪري ٻاهر اچي گهمڻ ڦرڻ اچو يا ڪنهن ڪم ڪار جي سلسلي ۾ اچو ته خدا جو واسطو اٿو، خدا جو واسطو اٿو ڪنهن اڻ واقف ماڻهو کي نه ڏيو نه وٺو، نه ان جو ڪجهه ورتل کائو نه ڪجهه پيئو. ائين نه ته توهان ستا پيا هجو ۽ جيڪي ٻچڙن جي لاء ڪي سامان سرڙي يا ڌنڌي لاء سامان جي لاء پئسا آڻيو ته اهي کڻي اتان جا هليا وڃن، جي هي نڀاڳو هليو ويو آهي. ڏسان وڃي ڪو پوليس بوليس ۾ رپورٽ ڏيان يا متان هيڏي نظر اچي وڃي. توهان ته سمجهي ويو نه؟ ها ٺيڪ آهي چڱو.